السلام عليكم ورحمة الله. سارة رجيل خرجت تقول وتفضح واش كان كامل. خرجت سارة رجيل بتصريح جديد آثار تفاعل كبير على مواقع التواصل الاجتماعي بعد ما ارتبط اسمها بالترند الوردي المعروف ببرق برقي، وين قالت سارة باللي الناس راهي غالطة كي تنسب لها هذا الترند. وقالت سارة في كلامها: ما تقولوليش انا هي اللي درت هذاك الترند الوردي تاع برق برق، والله غير راني نشوف الناس كاملة راهي تحكي وتقول لي سارة هي اللي بداته، بصح انا ما نحبش ننسب حاجة لروحي ما درتهاش. انا نقدر نكون قادر ولا ممكن راح نشارك فيه ولا عجبني كيما عجب الناس كامل، بصح هذا ما يعنيش بلي انا اللي درته من الاول. كاين فرق بين واحد يشارك في الترند ولا راح يشارك فيه، وواحد هو اللي يطلقه. خليه كل واحد ياخذ حقه، وانا ما عنديش حتى مشكل مع الترند ولا مع الناس اللي داروه، بالعكس ضحكني شوية، شفت فيه تسلية كي شفتو منتشر. بصح ما تقولوليش انا هي اللي درت برقي برقي الاول، خاطر هذه ماشي الحقيقة. وتداول رواد مواقع التواصل الاجتماعي تصريحات سارة بشكل واسع وسط نقاش حول صاحب فكرة الترند الوردي وكيفاش بدا وانتشر بين المستخدمين.